نوں رجب ءِ ماہ چلگ ءَ ایں۔ 27 رجب ءَ مردم جو استیں عبادات کناں، الگ جو استیں کولکی ءَ وڑ وڑیں فضیلت بیان کناں کہ اللہ ءِ رسول جو استیں سما آسمان ءَ شتا، ایشی جو استیں بارہ ءَ بیان کناں۔ ایشی بارہ ءَ قرآن اور حدیث چی گوشاں واجہ؟ اولا ما بچاریں چہ درستاں چہ پیسر اگاں اے شپ ءِ یک فضیلت و اہمیتے بوتیں، چہ درستاں چہ پیسر اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ما و چہ شما چہ درستاں دیما بوتاں۔ جی ہاں۔ پرچا کہ آہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نندگ، پادآیگ، ہر کارے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کتا، آہاں آ لکھتگ و نوٹ کتا اور آہاں عمل کتا۔ جی ہاں۔ ما بچاریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زند مبارک ءَ اسراء و معراج چنچو گشتہ اتکا، 10، 12 گشتہ تقریباً اتکا یا گیش۔ جی ہاں۔ بلے ما ہچ نگندیں کہ یک شپے اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک شپے خاص کو پہ عبادت واسطہ۔ جی ہاں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ ءَ حکم دا، یا صحابہ وتی دور خلافت ابوبکر، عمر، عثمان، علی رضی اللہ عنہم، یا سلف صالحین، یا ائمہ کرام، ما یکے نگندیں کہ آ اے شپا خاص بکن پہ عبادت واسطہ۔ جی ہاں۔ اور دومی ہمے چیز ہم زانگ بی، اگاں یک چیزے اہمیت بوتیں، آیا یک قدر و منزلت آ شپ عبادت بوتیں، تو آ تاریخ زانگ بو۔ جی ہاں۔ علماء اشی بارہ اختلاف کتا، آ نزاناں کہ اسراء و معراج کجام ماہا بوتا، اے بجا کہ میگا مشہور 27 رجبا بوتا۔ جی۔ علماء گوشاں کہ تاریخ تا تو بچارے زانگ نبی، ہچ صحیح ثبوت نے، تو نزانے کہ کجام ماہا اسراء و معراج بوتا۔ جی۔ لہتے گوشی ربیع الاول بوتا، لہتے گوشی رجبا بوتا، لہتے گوشی رمضان بوتا، لہتے گوشی شوال بوتا۔ جی۔ ہمے ماہ ءِ جند ءِ نزانگ ءِ وجہ ہمے چیز ءِ دلالت ءَ کن کہ اے شپا چشیں عبادت ءِ فضیلتے نے۔ جی۔ اگاں فضیلتے بوتیں تو اے شپ عبادت گوما بیت کہ مسلسل اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بکتیں، صحابہ کرام ءَ ائمہ بکتیں، اے شپ ہم زانگ بو، اے تاریخ ہم زانگ بو۔ لہتے گوشی 27 رجب ءَ، لہتے گوشی رمضان ءَ، لہتے گوشی شوال ءَ، لہتے گوشی ربیع الاول ءَ۔ جی۔ یعنی تاریخ ءِ جند ہم زانگ نہ بیت، چدا معلوم بی شپ ءَ شیں فضیلتے نے خاصیں کہ مردم پاد عبادت بکن۔ جی۔ اے شپ ءِ عبادت و عام شپانی عبادت مانا یکیں۔ جی۔ اے شپ ءِ خاص کنگ پہ عبادت ءَ جائز نہ ایں۔ اگاں یک شپ ایوکا ہمے شپ ءَ پاد عبادت بکن، بجائے کہ آئی ءَ ثواب برسی، آئی ءَ گناہ رسی۔ جی۔ یک ایوکا ہمے روچ ءَ روچگ بی کہ 27 رجب ءِ وجہ ءَ من روچگ باں، یا کہ ہاں، مردم روچگ ءَ ہمک پشنبے، دوشنبے ءَ 27 رجب درمیان ءَ ات، پرشی پرواہ نے۔ جی۔ یک مردمے ہمک شپ اللہ ءِ عبادت ءَ کن، اے شپ ءَ کن گوں پرشی پرواہ نے۔ جی۔ بلے یکے اے شپ ءَ خاص بکن تو اے روچ ءَ خاص بکن، شی ہچ وڑیں جواز و ثبوت نے، بلکہ مردم گناہگار بی۔ جی۔ پرچہ ہنچو کہ ساری ءَ بیان کتگ ءَ عبادت ءِ واسطہ دو چیز ضروری ایں۔ جی۔ اولی چیز چی ایں؟ اخلاص۔ جی۔ کہ مردم ہر کارے کن اللہ ءِ رضا ءِ خاطر ءَ بکن۔ دومی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند ءَ۔ اگاں یک مردم اخلاص گوما پاد کئے شپا عبادت کن، روچا روچگ بی، پدا مچاریں۔ باریں دومی عبادت ءِ شرط دا ہستیں نیستیں، آ چی ایں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند۔ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند ہمے بوتا؟ ما بچاریں نہ۔ اگاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند بوتیں، اے ماہ ہم نشان بوت، تاریخ ہم نشان بوت، صحابہ ہم عمل کو، ائمہ ہم عمل کو، اے چی کس ءَ ثابت نہ ایں۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، وکل محدثة بدعة، ہر نوکیں چیزے شما آئی ءَ دین بسمجھے، آ بدعت اے، اور ہر بدعت گمراہی، اور ہر گمراہی مردم ءَ جہنم ءَ با۔ جی۔ مردم گوشاں کہ درستیں مردم اے کارا کن، آیا ما مکنیں؟ پوریں دنیا پاد کے عبادت کن، پوریں دنیا نماز کن، جی۔ پوریں دنیا ءِ روچا روچگ بی، شما مارا منع کنے۔ ما دنیا ءَ مچاریں کہ اکثریت چے کن۔ اللہ بیان فرمانی، وَإِن تُطِعْ أَكْثَرَ مَنْ فِي الْأَرْضِ لَيُضِلُّوكَ عَنْ سَبِيلِ اللَّهِ۔ اگاں تو دنیا ءِ تہا گیشتر مردمانی رندگیریا بکنے، آ ترا گمراہ کناں چہ اللہ ءِ راہا۔ جی۔ مارا اللہ رب العالمین ءَ یک ہنچیں آندیکے داتا کہ آ قرآن و حدیث ایں۔ مارا ہر گپے دین ءِ بارہا رسی، ما آ گپا کاریں قرآن و حدیث ءِ دیما پیش کنیں۔ جی۔ قرآن و حدیث آئی ءَ مارا ہما وڑا ظاہر کنت و داں کہ مردمے گوشگایاں سر و چم۔ جی۔ ما گندیں قرآن و حدیث ءِ تہا نیستیں، آ چوٹیں، آ عمل اللہ ءِ بارگاہ ءَ قابل قبول نہ انت۔ جی۔ یعنی اے شپ ءَ ہچ چوشیں فضیلتے نہ، اے شپ ءِ و رجب ءِ ماہ ءِ عام شپانی مانا یکیں۔